اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ساریاں تعریفاں اللہ رب العزت دے نام جڑا کائنات نا پالن ہارا جڑا بڑا مہربان نہایت رحم کرن والا جڑا قیامت دے دن نا کلا مالک اساں سارے اس نی عبادت کرنے اور اس نے کولو مدد منگنے اور دعا کرنے اللہ اساں ساریاں کی سیدھی راہ نصیب فرما الہی اساں کی انہاں لوکاں دی راہ نصیب فرما جنہاں لوکاں پر تیرا انعام ہویا الہی انہاں لوکاں دی راہ تو اساں کی بچا جنہاں لوکاں پر تیرا غضب ہویا اور جنہاں لوکاں کولوں راہ گم ہو گیا سارے دوستا ہو آمین موضوع دوستو میری طرفوں زبیر قریشی صاحب نی طرفوں سارے تمام جملہ احباب نی طرفوں سارے تکڑے سننے والے نی خدمت وچ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سلام تو بعد ایک دفعہ بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم نے اندر سارے دوست درود پاک نا تحفہ پیش کرو اللہم صلی علی محمد النبی الامی وآلہ وسلم تسلیمہ آج نمبرام ملک نقیب اللہ صاحب والد ملک اورنگزیب صاحب نے شادی خانہ آبادی نے سلسلے منقدہ اساں تساں کی قدرت نے مل بیٹھنا ایک موقع دیتا اساں سارے نی دعائی ہے کہ اللہ پاک دوہاں خاندانہ کی آپسی اتحاد اور اتفاق نصیب فرمائے غلط فہمیاں تو دور رکھے اللہ پاک اس نو خاندانہ کی پھلنے پھلنے قیامت تک توفیق نصیب فرمائے تو میرے دوستو محفل نے مہمان کسے تعارف نے محتاج نہیں سیاسی سماجی شخصیت چیئرمین ارشاد صاحب محفلی تشریف فرمائے چیئرمین امیر محمد صاحب ٹھوک اوان تو ملک عاشق صاحب ملک محبوب اوان صاحب پرام آجی بشیر صاحب ملک نواز صاحب ملک خان نواز صاحب ملک منور صاحب ملک جاوید صاحب ملک نعیم نصیر صاحب ملک اسرار صاحب ملک محمود صاحب ملک خیام صاحب ملک کامران صاحب ٹھوک اوان نال تعلق ملک یاسر صاحب ملک سعید صاحب ملک قیوم صاحب یہ جناب دوست جڑے محفل نے انتظامی آئے انہاں نے چاہت خواہش نال جناب محبوب صاحب جاوید صاحب نواز صاحب اور پائی اسرار صاحب انہاں نے ملاقات ہوئی انہاں اساں کی دعوت دیتی اساں تساں سارے اکٹھے ہوئی گئے ہاں انشاءاللہ العزیز کوشش کرساں کیونکہ تساں علاقہ اس کی عام علاقے نہیں تصور کیتا گھڑنا جتنے بھی دنیا اس ادب نی دنیا نال لوگ تعلق رکھنے انہاں کی پتا ہے کہ اس علاقے نال ایک بزرگ شخصیت بہت بڑا نا ادب نی دنیا میں چودری نور علی صاحب ملک صدیق اوان رحمت اللہ علیہ سرکار نے آواز نے نال ملنا جلنا قدرت نے آواز بخشیا تو وہ اس ترتی کی بخشیا چودری نور علی صاحب اللہ پاک انہاں کی زندگی صحت بخشن یہ علاقہ انہاں نا میں دو چار دفعہ اتھا ہے جناب اختر شہین صاحب راجہ لیاقت صاحب انہوں نے وساطت نال اتھا ہے دو چار دفعہ مگی اشنا نصیب ہویا الحمدللہ میں محسوس کرنا ہے کہ اس علاقے نے لوگ تساں جتنے بھی تھے اس ادب نال بھی پیار کرنے اور ساڑی لیل الخصوصی تساں نے محبت دی اللہ پاک تساں کی خوش رکھون میرے نال کسے تعارف نے محتاج نہیں بہت بڑا علمی ادبی نام قریشی انور فراق رحمت اللہ علیہ سرکار نے صاحبزادے زبیر قریشی صاحب علم وچ بھی ماڑے کولوں بہت اگے عمل وچ بھی بہت اگے تجربے وچ بھی میں نہ علم انہاں کی پوچھنا ہاں نہ کلو پوچھنا ہاں نہ عملوں میں انہاں کی پوچھنا ہاں یہ بہت بڑی شخصیت نے مالک ساڑے اسلاف وچ اچھنے ساڑے بڑے بھرائے اللہ پاک انہاں کی زندگی صحت بخشن عمر نے اس سٹیج پر پہنچی تے بھی الحمدللہ اس ادب نی خدمت کرنے پہ اساں اپنی جائی سوچنے ہاں پرانے بانے ان سے جلا چالیاں سالاں بندہ ٹپنا تو بیڑے دودھا نہ سر ختم ہوئی گھڑا وہ اساں اس چیز کی محسوس کرنے ہیں کہ واقعہ حقائق پر مبنی گفتگو جائے بڑے لوگ کرنے تو میرے دوستو میرے تو زیادہ زبیر قریشی صاحب تساں کی محظوظ کرسان جتنا اللہ پاک نے مگی علم اکل شعور بخشیا میں اس نے دیتی توفیق نے تابع رہنے ہوں انشاءاللہ العزیز کوشش کرسان
تساں دوستاں پر آگے خوش کرا انشاءاللہ ولی Thank you.
Thank you.
ترجمة
اس محفل نے باقاعدہ اللہ تبارک و تعالی نے پاک نام تو اس ناغاز ہو چکیا اوائل اچ اور تمہیدی کلمات اچ خان صاحب تسن سامنے اج نے اس پروگرام نے پوری تفصیل جڑی ہے اس کی بیان کیتا اساں مغلول و مشکور ہاں کہ جنہاں اج اپنی خوشی وچ اساں کی شریک کیتا انہاں نے اس علاقے وچ اس تو پہلو کافی عرصہ نکیانے نا اتفاق ہویا اور اس تو بعد اج اے میں سعادت سمجھنا کہ انہاں جس پیار نال جس خلوص نال جس محبت نال ایتھے مدعو کیتا میں نہایت ممنون ہاں کہ انہاں موقع میسر کیتا اور اپنی خوشی وچ اساں کی شامل کیتا میں اپنی شیروانی سنی تے سمجھ جانی بکی اس گل دی وی اج بڑی خوشی ہوئی کہ اج اس پنال نے اندر بہت سے صاحب ذوق لوگ جنہاں نال تعلق شعر و ادب نال لیا اور علم نال لیا اور تساں نے یہ جدی اج پنڈال وچ اتنی رونق ہے اے اس چیز نے غمازی کرنے کے تساں لوکاں وچ اپنے ثقافت اور اپنی اس ادب نال بہت محبت ہے اور ماشاءاللہ الحمدللہ سما الحمدللہ کہ رہنی چاہیے اے گلاں شاعراں نہیں ہونیاں اے عام نہیں ہونیاں اے بڑیاں خاص ہونیاں تے انہاں کی بڑا پلہ بننا چاہیے ہونا ساری جڑی شعر فانی ہے اور اس نے وچ اساں جڑا چو مصرا پیش کرنے آ اس نے اندر شرائے کرام نے جس طرح کی مثال دیتی جانی کہ کوزے وچ سمندر کی بند کرنا اس طرح ہونا لیکن جڑے لوگ صاحب ذوق ہونے وہ وچوں تھو بہت کچھ موتی جڑے وہ لے جانے اپنے ذف نے مطابق اپنے علم نے مطابق اپنے شعور نے مطابق اساں کم ہونا کہ اساں اچھے طریقے نال اچھے انداز نال تساں تک کو گل پہنچا جڑی شاعر نے لکھی ہے اس نے اندر ایک خاص میسج آ ایک خاص پیغام آ جڑا بڑا یا آفاقی سطح پر آ اور او پہنچانا ہونا ہر حالت وچ اج ساری شیروانی روبے زوال وی نظر اسنی اس نے بہت زیادہ اسباب و آلے میں سمجھنا کہ جڑی ینگ نیشن ہے سارے نوجوان ہیں اج چونکہ نیٹ نہ دور آ گیا موبائل انہوں نے تھچ اپنی جڑی اسلاف نے روایات سی وہ سارے ہاتھوں سے نکلنی پئی ہے اساں جڑے لوگ سوچ بوجھ رکھنے والے اساں کے چاہیے نہ کہ اساں جڑی ینگ نیشن ہے اس نے تک کوئی اچھا پیغام دئی انہاں کی اپنے والے پاسے مولڈ کرنے کی کوشش کراں اے پیغام انہاں کے چلا جائے ایک یاد رکھنا کہ پیغام جڑا ہونا اس نے واسطہ وقت ٹائم موسم کسی چیز کی ضرورت نہیں ہوئی وہ ہر حال وچ پہنچانا پینا اس واسطے میں کئی سمرو بھی لیا ایک کتا پڑھنا ہونا سرکار لکھیا سی کہ پیام عقل جو ہو سب نظر کے لیے پیام عقل جو ہو صاحب نظر کے لیے گرہ میں باندھ لے بات عمر بھر کے لیے جناب شیخ یہ بولے نماز صبح کے بعد اذان مرغ ضروری نہیں سہار کے لیے اے پیغام جڑا تو دینا ہے سرگی لے سارے واسطے تے حکم آ کے تو ہر حال وچ خزاں ہے یا بہار ہے دن ہے یا رات ہے تہاڈا کم ہے پیغام دینا کولو لینا سے خوشنا لوکاں کے چائل پاسے دعوت دینا بلانا جناب خان صاحب آج اس محفل اس نال
ساتھ دینے پہ میرے تو بہتر انشاءاللہ تسوں محسوس کرساں میں بھی جو جاننا جتنا جاننا انشاءاللہ کوشش کرساں کہ اچھے طریقے نال او چیزاں تسوں تک میں پہنچاں ارسا 40 سال تو میں اس سفر وچ میرا ٹائم گزریا الحمدللہ تسوں نے تمام رہیاں ہر سٹیج تے کوشش کیتی کہ ایک اچھا پیغام چلا جائے میرے تو اچھا ہے انشاءاللہ تسوں محسوس کرساں میں بھی کرساں جو جو وقت گزر سی انشاءاللہ محفل وچ تساں کی کوئی نہ کوئی ضرور چیز نظر ایسی کہ تھے آئے ہاں کر اساں کے اللہ توفیق دے کہ اساں تساں دے توقعات مطابق محفل کر کے جائیے اس برگاہ عزت دے اندر شہر دسیا سی کہ اس دے فضل تے رکھ امید نظر آج زانا بس چاہیے دعا کرنے دعا ایک ایسا مقام آ کہ تواڈیاں ساریاں عبادتاں نال جڑا جوہرا مغز او کہ آو دعا ہی بڑی قابل غور گل کہ اج ساریاں دعا جڑیاں ہیں او بے اثر کیوں ہیں اسے نہیں سوال پیدا ہونا کہ اسا اگر اس مالک کائنات نے کہ ہر وقت دعا کرنے ہیں لیکن اس نے کوئی شک نہیں کہ ہر دعا رحمت مستجاب کر دی کہ ساریاں دعا اس طریقے نہ ریزلٹ نہیں اس نام میں چھوٹی جی کی مثال دے سکا چل سا کہ جڑیا سا وال کلاک جس کی کڑی آکڑیا دیوار نہ لائی ہونی اور ٹائم دسنی اس نے پیچھے بہت سارے پرزے ہونے جنے چلنے ہونے پہ اگر انہوں نے پرزیوں جی ایک پرزہ بھی کہتا ہے کم نہ کرے او کڑی اپنا ریزلٹ باہر نہیں دینے گی وہ غلط دے سی ای مثال دوانی ہے کہ تسا نے پیچھے اعمال سالیا اور نیک تسا نے اعمال نے اندر تسا نے نیت نے اندر خلاص اگر ہوسی تو دوا تسا نے جڑیا وہ اثر کرنا شروع کر دے سی تو شیر جناب کی خدمت پیش ہے تیرے بن اے رب کریم میرے تیرے بن اے رب کریم میرے بے قرار دل سندا لوا تیرا
تقدیر دیکھے اسماعیل نو کر خلیل دیکھے دتا زکریا تائیں یحییٰ کس نے ساری شان ہے
کیڑی میرے مالکا تو ہی نور بخشی نیات غم تھی تو ہی نور بخشی نیات غم تھی رکھیا ہی آپ محفوظ ہے تو بڑیاں قوتاں قدرتاں والا ہے رب وہ جو کچھ چاہے وہ کر کے دکھا سکدا اے تمو فلکاں تے تان کے بنا تھمنا وہ اوتے ہوا دے وچ وے ٹکا سکدا او اسماعیل اسماعیل کڈ سکدا چھری ایتھوں پترا کی لٹایا وا گردن پر چھری پہ پھرنے تے چھری کٹنی نہیں پئی اپنی اکھاں دے پٹی بندی پترا کہیا با اکھیاں پر پٹی بنی کی نو اے نہ ہوے شفقت پدری جڑی باپ دی شفقت ہونی پورا زور مارا ماڑا چیرا تکی دے پورا تھو ماڑا سن ہاتھ رکی وچ ہے مکی سب آنا کری سکو کہ سرکار نے تکیا چھری کٹنی نہیں پئی اکھیاں پر پٹی اپر چائی دے گول ایک پتھر تریا سا اس نے پر ماریا تے پتھر کی دو ٹک کر دیتا چھری پھر پٹی اکھیاں پر بدی پھر کٹنا شروع کیتا تے چھری نہ کپے تے سرکار نے چھری کی مخاطب کری دا کیا چھری ایڈا بڑا پتھر کپی چھڑیا تے میرے اسماعیل نے کلا بھی نہیں کپنی تے چھری اہنی سرکار جی نے تساں کی اگے وچ نمرود سٹیا سا ایک واری خالی اللہ اس اگے کی آکھیا سا میرے ابراہیم کی ساڑیاں نا تے مکی 70 بار آواز آئی کہ ماڑے اسماعیل نہ ایک بال نہ کپیا ورنہ میں تو کی دوزخ نہیں اس گڑے وچ سٹساں جی تو 70 بار دیاڑی دوزخ آپو پناہ منگنا
سرکار کا تاکی تسان کی نہیں ساڑی آتا میں تسانے پتر ہے نا بال کس طرح کپا اسماعیل او اسماعیل اسماعیل او اسماعیل کٹ سکتا چھری ٹھوبا پیلا نوہ کی دربا سکتا او اسماعیل کٹ سکتا چھری ٹھوبا چھری ٹھوبا چھری کائنات نے اختیار اور اس نے قبضہ قدرت اس کی چیزیں وہ جو چاہا جس طرح چاہا وہ اس طرح کرنا اس نے کوئی ثانی نہیں کوئی ہمسر نہیں اس نے کوئی شریک نہیں تو اس زبان کی شعر کو نظر کر سا اس دے فضلوں کرم بغیر دسو اس دے فضلوں کرم بغیر دسو اڈیا تختے سلمانی فضاواں اندر اوے کس نے موسیٰ دی کشتی سنبھال رکھی او نا خدائی جے نال دریاواں اندر کیڑی گل ہے بلدی اگ چوں بچایا خلیل کس لے تکو تک دیا نمرودی نگاواں اندر کس نے غضب نال آتش گل کیتا پتر دوجا طوفانی بداواں اندر میرے دوستو یاد رکھے دو جام پینے تو پہلے بہو کوڑے لگنے لیکن انہوں نے پین تو بعد انہوں نے بڑی مٹھاس ہے دو جام پینے بہو اوکے ہے ایک توحید نہ جام اور ایک صبر نہ جام بندہ ویسے دوے کی آخی سکنا یہاں صبر کر پرہو لیکن جس لئے بندہ آپ اس مقام پر ہونا دے جلے کوئی آخی صبر کر انسان و کٹ بہو اوکا لانا تھا لے وہ صبر نہ جام بہو اوکا پینا یاد رکھیا ہے جس طرح قریشی زبیر صاحب اللہ تبارک و تعالیٰ نے وحدانیت بیان کرنے اے توحید ہے اس نے توحید خالص اور ناقص ہر فرقے ہر تقریباً قوم قبیلے میں پائی گھنے او جیسے ہے جڑے خالص اللہ کی توحید اس نے کی بنی گنے او جیسے ہے جڑے ناقص ہے ناقص انہوں نے توحید ہے تو یاد رکھیا ہے انبیاء نے جس لئے توحید نہ پیغام دیتا قرآن شہدہ جڑے لوگ قرآن نال وابستہ ہے انہوں کی ماری گل صحیح سمجھ ایسی کہ غریب غربا لوکاں انبیاء پر ایمان سب سے پہلا آندا تجڑے اس علاقے نے لوگ امیر کھڑ پینج سے انہاں کہا ہاں
تواڑے پر جڑے امیر ایمان کی نیتا ہے انہیں کی طاقت تھی آلا ابو جے لاہوں لائے محمد تواڑی گال مننی تھی کنہ میں پر جتا بلال بیٹھا واؤ تھا میں تنہ نہ بیش سکنا میں لاکے نہ کھڑ پینچا تو میرے دوستو سرکار پر ایمان آدھا تا گریب گربا لوکا اور جنہ لوکاں کی کمی جمعی تصبر کی طاقت انہوں نے اندر قرآن آخنا پیا کہ ایمان جڑے اونہ لوکاں بہن بیلا جس رہے نائی موچی مصری ہوئے انہ لوکاں نمبیاء پر بہن بیلا ایمان اور بنی اسرائیل او ایسے جڑے حق الالی مزدوری کری دکھانے سے آج بھی انہ کی قرآن بنی اسرائیل کری دکھارنا پیا تو میرے دوستو اے توحید نہ جام بہن وہ خیال لیکن اس کی کلہ مننے تو بغیر چار آنے جس نے سینے مجرائی نے دانے جتنا شرک ہویا آنے وہ جنت نہیں خشبو بھی نہیں سنگی سکڑا تو سرکار آنے خاور سب سرکار نہ شیرہ سرکار آنے دیکھو آدھو سمود پہ کیا گزری دیکھو آدھو سمود پہ کیا گزری او قوم لوت دا کیڑا انجام ہویا غلامی قبول کری کی نہیں غلامی او اپنا جڑا دلیر لیڈر ہونا اس کی مروائی ہونی ہے یاد رکھے آئے جڑیاں غلام قومہ ہونی ہے وہ کدھے اپنے دلیر لیڈر کی قبول نہیں کرنیا اے جڑی دنیا نہیں سیاست ہی ہے آج کال جڑی چلنی بھی اس نے بھی پٹوئی کوئی نہیں پہنچنا تکہ انجام ہویا اس نے اے دنیا نہیں جڑی سیاست ہے بڑا کسا جماعت نال کوئی تعلق نہیں تک دے لیا کرنا کہ حضور نے نائے پر ووٹ منگی بھی باوے خادم رضوی رحمت اللہ علیہ جس لئے جرنل الیکشن ہوئے ایک بار زندگی چونہ کی ووٹ چاہی دے سا باقی میں ووٹانا قائل نہ ہیں میں خلافت نہ قائل نہ خلیفہ ہونا جس کی بزرگ مقرر کرنے تا بادشاہ ہوا جس کی عوام متخب کرے میں بات اس نہ قائل نہیں ہیں میں خلافت نہ قائل بندہ مارا نہ غلام مجتبہ ہے آسان مجتبہ نہ بھی غلام تے حضور نہ بھی غلام تو میرے دوستو سرکار آہنی تے جس لئے اکل اللہ کوئی بندہ ہونا کی اکلے نہیں گل دسنا چیئرمین صاحب بیٹھے ہوئے اندر بڑی نال گل ہونی سی میں سب تو مشکل کام ہونا کسا بزدل کو اپنا لیڈر ہونا ورنہ اپنے ہی چکی چکی دے بندے کپڑے پھاڑی جوڑ لیں کٹ کے موسیٰ کلیم نو مصر وچو کٹ کے موسیٰ کلیم نو مصر وچو کیا ہویا اے لیے مصر دا جینا حرام ہویا یہ دنیا چمل دا ہر ایک سیاد خاور یہ لاکے دام نخچیر یہ دام بڑا اچھا شہر دے بڑیا اچھیاں گلہ تو سنے سامنے پیش ہوئی ہیں اس نے کوئی شاکلی گل نہیں کہ جڑا توحید نہ موضوع چونکہ انہوں نے گل چھیڑی ہے تو میں گل کرنی پیسی اور میں موقع دی مناسبت سمجھنا تھوڑے جی کہ جڑی توحید ہے اللہ تبارک و تعالیٰ نے وعدہ نیت پیش کرنا اس وعدہ غلہ شریک نے واسطہ اے اعلان کرنا کہ وہ اپنی ذات اپنے صفات اور اپنے افعال جگتا اور جگانا جس نہ کوئی ثانی کوئی ہمسر نہیں کہنا بڑا آسان ہے لیکن
عملی لحاظ نال اس توحید نا اظہار کرنا بڑا مشکل ہے پہنچانا بھی مشکل ہے اور بالخصوص اے بندہ اس نال اس طرح اے مسئلہ ہویا میں اج وچ بگوئیاں سننا ہاں کہ میں توحید جس وقت بیان کیتی تے مجھے اس میں رزلٹ ضرور ملیا میں اج بھی یہ سننا پیا ہے صدائے بازگاش کہ اس بندے نے کیتا ٹھیک نہیں ہے بھابیا یہ اپنی اپنی سوچ فکر ہونی ہے اپنی سمجھ ہونی میں دسنا چاہنا کہ میں اہل سنت والجماعت یہ جتنی دنیا آج اس یہ لائیو چلنا پیا جتنی دنیا اس اج دی محفل وچ بیٹھی تشریف فرمائے اس چیز نے گواہ رہا ہے کہ میں اہل سنت والجماعت نا اللہ کی حضر ناظر رکھی تکنا کہ میں اہل سنت والجماعت نا آدمی ہاں اور پکا ایمان رکھنے والا اللہ پر ایمان اس نے ملائکہ پر ایمان اس نے رسولوں پر اور انبیاء پر ایمان اس نے کتاباں پر ایمان جتنے انبیاء کرام آئے انہاں پر ایمان اہل بیت اطہار پر ایمان صحابہ کرام پر ایمان اور اس نے جڑے خاص بندے جنہاں کی اولیاء ساکھنے ہیں انہاں پر ایمان یہ خدا شاید ہے لیکن ہویا ایک صدا زہر ملدا کر زہر حق نو زہر زہر وچ باطن وچ کند ہوندا افلاطون ارسطو دا اشر دیکھو کوئی قید تنہائی وچ بند ہوندا اونا کیا ترک کرنا پوندا ترب عیش استی تا انجام آخر ارج مند ہوندا شہرت ابدی نہیں ملتی فراق سستی کس نو خون وچ ڈبنا پسند ہوندا اگر توحید کی بیان کرنے ہو اے تانے دشنام تمسخر یہ جی گلا اگر آگ سنیا تو نو میں اے تمام اولیاء اعظم جس طرح اولیاء اعظم نے اب توحید کی بیان کیتا او اساں تو سنیے سطح ہی نہیں بننی کہ اساں اس سطح تک اس کی سوچی بھی سکتا میں اس نے پر پورے مسوک نہ لکھنا ہے لیکن یہ سنانی ہو کی ہے انور سچ سنایا سدا دکھ مل دے اللہ قسم نہیں الوا تکھیر مل دی تو اللہ تعالیٰ سکت توفیق دے اور بالخصوص میں اپنے واسطے دعا کرنا ہے اس سارے انسان نے کہ اللہ توفیق دے کہ اساں راسخ العقائد اور اہل سنت والجماعت نے عقیدے پر اساں اس دنیا پر خاتمہ ہو جائے حضور نبی پاک نے جڑے غلام ہیں انہوں نے غلامہ نے غلام ہیں تو شیر ایک موضوع نے اندر جہاں چلنا سی پیا اس نے وعدہ نہیں ہے تو سب کچھ اس نے اختیارات نے اندر جناب کامران صاحب جناب راجہ الفاقر صاحب جناب اسرار صاحب ہیں چونکہ شیر انہوں زیادہ ریلیٹڈ لوگ نبسنات ہر شخص اپنی بساط کے مطابق اس گل کی سمجھنا تو شیر نظر کسا میرے مالکا کر کے دور آزار زہیر تن تھی آزار اپنے دکھ درد بیماری کی جڑی حضرت ایوب علیہ السلام تے آئی کر کے دور آزار زہیر تن تھی او نبی ایوب نو بخشی شفا تو نے یوسف نبی نو فضلاں دے نال کیتائی میرے مالکا عاجز بختے عاجز بختے دی تخت عطا تو نے کاریاں حکمت اتنے سامنے ہیں اس نے باوجود یہ انسان مننے واسطے تیار نہیں ہونا پسو پیش کرنا تو دسیا پھر آن ڈبیا کلیم کارن میرے مالکا پھر آن ڈبیا کلیم کارن یہ رستے کھول وچ دتے دریا Thank you.
انور نبی خلیل نو نال لے مر رکھی آئی چکھا وچ پھیری خدا Thank you.
حمد باری تعالیٰ تو بات جنگ اللہ نات رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم خصوص بالخصوص جاوید صاحب تسانی نظر اور چیئرمین ارشاد صاحب چیئرمین امیر محمد صاحب ملک عاشق صاحب اور ملک محبوب صاحب انہوں نے نظر اور جناب راجہ رفاقت صاحب اگر ہے اتھے موجود تھے انہوں نے نظر راجہ حفیظ صاحب راجہ واجد صاحب راجہ شبریز صاحب راجہ تنویر صاحب اور راجہ ممتاز صاحب نواز شریف سرکار نہیں تو مولوی عبدل صاحب سرکار نے لکھا شیر جناب آنے جنو انسوے ملائک دی کیا جرات جنو انسوے ملائک دی کیا جرات جے کر سکانیم سری محمد دیئے خاتم النبیین دشان شان مطارہ شروع ہوئی اس استی پاک نے ذکر جڑا وجہ ہے کائنات اللہ اگر اپنے محبوب کی اس دنیا پر پیجرام وبحوس کرنا مقصود نہ ہونا تے دنیا نہیں سی آنی تو چونکہ بے شمار خسائل مختصر ٹائم وچ بندہ کیا کچھ بیان کر سکنا کچھ بھی نہیں صرف اپنی ایک حاضری ہونی بارگاہ رسالت نے اندر جڑی عقیدت اور محبت اور عشق نال اس بارگاہ نے اندر پیش کیتی جانی اور اللہ تعالیٰ کا دعویٰ ہے کہ اللہ تعالیٰ سب پڑھنے سننے والے سارے کی اپنے حبیب مکرم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے صدقے نال اصل جتنے گناہ معاف فرمائے اور حضور نال محبت کرنے نے توفیق عطا فرمائے تو بے شمار پہلو ہے تیرے بس پرخشندہ یوں دائر اندر جیسے انجم سے ہے آسمان سجیا کیڑی کیڑی چیز کی بیان کیتا جائے جناب اللہ دیتا جوگی جنوی ایک قطع لکھیا سی کہ اس آدھیے اکبر دشان اندر اس ہادی اکبر دی شان اندر جرت نہیں کوئی سخن الاپ سکاں اپنے ناقص خیال دی نال گٹھا کیویں بہرے توحید نوں ناپ سکاں کیوں کہ سکھ ذہن جے فیض نال دور کر دے تا تسکین کوئی دل دلگیر ہوے ویسے نہیں ہو سکاں شوق انور نو ایسی سنا دکھے کی تھی کلم نہ اج تک تحریر ہوئے تو شیر جنابی کتنے پیش ہے
کملی والی آن صفت تیری تے دان سبو میری صفت تیری تے دان سبو میری میرے ناقص تخیل دیتاب کتھے ترجمة نانسي قنقر
اس موضوع دے اندر دو چار گلاں اور بھی انشاءاللہ تعالی تسن سامنے پیش کرساں تے ایک بڑا ہی پیارا شعر کیڑا کملی والیا جتنی ممکن سی دل بری وچ جتنی ممکن سی دل بری وچ او کاتب ازل دی ختم رانائی ہو گئی کیڑی گل آکھی تیرے اس نے لاسانی دی قسم مینوں کملی والیا تیرے اس نے لاسانی دی قسم مینوں او ختم تیرے تے ساری زیبائی ہو گئی رفاقت صاحب کی ہویا جے یوسف دا حسن تک بڑا ہی قابل غور فکرا کی ہویا جے یوسف دا حسن تک او خلقت مصر دی ساری شہدائی ہو گئی لیکن کیڑی گل ہے او تک کے میرا محبوب فراق آکھے تک کے میرا محبوب پھر آکے آکے شارک غارب وچ دنیا سودائی ہو گئی اے اصل وچ لمتائیں بے شک رب دیئے رب دیئے اوئے رب دیئے اے خلقت وچ یکتائی محمد دیئے
عرش والے دا سنیا وجود ہی نہیں فرش والے دا اک دے سایہ ہی نہیں اے عرش والے نو بھی شریک منیا فرش والے دا سانی بھی آیا ہی نہیں اوئے کی تو اے کی تو اے تے کولے شنا درمیان کوئی اور سمایا ہی نہیں تکو رکھ دندہ عجیب و غریب سفری سرکار فرمانے آنے میرے مائے نگار نے جس ویلے میرے مائے نگار نے جس ویلے ایک لفظ میں اندر رکھیا کس طرح سبے Hey, I'm
شاہ آجی لیاقت صاحب